أويذاك غادي توالين العسلامة نون، مرحبا يسون غير تزراف المغربية تسناث، مرحبا يسون ذقا شوي دنان إغميسن الجزائر النغ. أنبدو غساقي سيغميس الخبر الإفراج عن 2 مقابل الإعلان عن وفاة القنصل وتأكيد اغتيال تواتي. أزمة الدبلوماسيين الجزائريين المختطفين تنتهي بنصف فرحة. نروح على الخبر ويسين، مقتل 7 أشخاص في تحطم طائرة أوكرانية بتمنراست. المجال الجوي الجزائري يثير الرعب. نروح ريغميس نشروق، سلال يترأس اليوم اجتماعا وزاريا مصغر لبحث الحلول. 4 وزراء جنرالان و4 مسؤولين رياضيين لوقف العنف بالملاعب. الخبر ويسين، بن غبريط تفتح النار على النقابات، أنتم لا تملكون أدنى المعلومات عن واقع التعليم. الخبر ويس 3، الإفراج عن الدبلوماسيين غساس وميلودي ووفاة القنصل سايس. هكذا انتهى الكابوس بعد 28 شهرا من الاختطاف. الخبر نظام، تحطم طائرة أوكرانية ومقتل كل طاقمها بصحراء تمنراست، سقوط الطائرات يرعب الجزائريين. إغميس الفجر، لثم زواروثيس 13 منها سجلت خلال السداس الأول من السنة الجارية بما يعادل 235 مليون طن. سوناتراك تحقق 18 اكتشافا جديدا لآبار النفط والغاز بجنوب البلاد في 2014. الخبر ويسين، وزارة الخارجية تؤكد الخبر وتكشف عن وفاة القنصل بمرض مزمن. تحرير الدبلوماسيين الجزائريين المختطفين بغاو شمال مالي. الخبر ويس 3، حطت بالمطار اضطراريا من أجل معاينة خلل تقني. تحطم طائرة شحن أوكرانية ومصرع 7 من طاقمها جنوب تمنراست. إغميس البلاد، يغالي هذرد أف تحطم طائرة شحن أوكرانية جنوب تمنراست، كوارث الطيران تتواصل. الخبر ويسين، من المنتظر انعقاد الأسبوع الجاري إبعاد بالخادم أهم نقطة في جدول أعمال المكتب السياسي وجي أفل أفلا. الخبر ويس 3، فيما تم الإعلان عن وفاة القنصل العام، هذه تفاصيل عملية تحرير الدبلوماسيين الجزائريين. نروح لغميس الوطن، Libération des otages algériens de Gao, Mali, la fin d'une douloureuse épreuve. الخبر ويسين، les membres de l'équipage périssent dans le crash, un avion d'Ukraine Air Alliance s'écrase à Tamanrasset. الخبر أنقارو، insuffisance rénale en Algérie, le calvaire au quotidien. Hermès Liberté, après une nuit de transit à Paris, la dépouille d'Ebossé est arrivée au Cameroun, recueillement dans le calme et la dignité à Douala. الخبر ويسين، crash d'un avion d'Ukraine, Air Alliance à Tamanrasset. الخبر ويس 3, après 28 mois de captivité, les diplomates algériens libérés. نروح على l'horizon. Ben Ghebrit développe les grands axes de sa stratégie, gestion participative, bonne gouvernance et dialogue permanent. الخبر ويسين, le tourisme en Algérie, construire une offre pour valoriser les atouts. نروح على le soir d'Algérie. Les 2 derniers diplomates algériens otages au Mali libérés. الخبر ويسين, ça sent la rentrée. نروح على Hermès Ngaro, Hermès l'info soir, fièvre afteuse au-delà de la polémique. الخبر ويسين, Tizi Ouzou, c'est bientôt la fête du couscous. أوي ذاك غادي توالين، مرحبا يسون ثكلث النظام نغال دار غرون ذي ثغورنا نغميسن الجزائر إذنا غاساكي مثنا ناصر جودي. عسلامة ينك ناصر. عسلامة ينك حياة تزول في اللام تسليمة في كذا غادي توالين. مرحبا سيسون. الله يسلمك ناصر. نبدو ناصر ثغورينك نغميسن الجزائر، نبدو الخبر. نعم. أننا الإفراج عن تورا غميسن بوساكي أكو هضرنا في لو سوجي فوالا في الدبلوماسيين الجزائريين المختطفين تنتهي بنصف فرحة. إلا قدرني باللي الخبراء كيدينا نصف الفرحة خاطر إلا un diplomate un consul. يقمثن parce que الناند باللي يهلك les deux diplomates اكي سرحن اسمثن مراد قساس وكذا قدور ميلودي وكذا جدا ولا يعني يستقبليثن ماس سلال ذي سيني السن ما ويض notre diplomate طاهر تواتي ناند باللي يبوض على بيث يرحم ربي نغانت امكي دنيا le consul يعني ويقادي يتبع سميس الشغلاكي يعني l'affaire اكي ناند باللي لا يهلك il avait une maladie chronique donc يزمن الحل يمث pendant les conditions يعني c'est sûr c'est des conditions la raison. Voilà يدفكان c'est pour ça يدنان باللي الفرحه يعني وثكميلا راه خاطر سينو غالند الحمد لله غالند les familles نسن ماشي الحاجه اك سهلن ça fait 28 mois اثني طفل de souffrance donc ماشي الحاجه يعني surtout يعني عندنا les parents سن راون سن la famille سن donc الحمد لله وكذا كي غالند وان شاء الله نطلب الصبر وكذا يعني la famille ال consul كي بوعلام سياس يعني يقموثن ناغ الطاهر تواتي انت يعني نند باللي نغانت ال groupe يعني qui soi-disant derrière سميس يعني l'enlèvement ياكي نغانت donc ان شاء الله فلاس يعفو في رحمة ربي ان شاء الله. ان شاء الله. الخبر ويسين مقتل سبع اشخاص في تحطم طائره اوكرانيه بتمنراست، المجال الجوي الجزائري يثير الرعب. وكين ولا ولتمتنا حياة مخ les événements يعني se sont succédés surtout يعني من ولا l'avion الجزائر Air Algérie يغلي دي الجهه نسميس ثمناط le nord du Mali يوكو غادي قلان داخليس موثن واحد presque 160 passagers plus يعني les pilotes et tout ça donc ذا شوي ضران ذا il y a 2 jours de ça دي سطيف Air Tassili مي تخدم يعني ثفاغة في la piste donc ويقادي قلان داخل. يعني plein d'événements في الطيارات. في الطيارات في ام البواقي يعني l'affaire ني l'avion militaire ايغلين donc les militaires ني يكون مثناتين يرحم ربي donc نتوالي باللي les événements se sont succédés يعني اتصل الحوادث قدران ثلاث فرثه وطاس سقسيا دي سقسيا كي est-ce que يعني la flotte ناغ les avions كي يتسعى Air Algérie ناغ يتستخدم يعني sont aptes باش هذا ناغ il faut vraiment réviser le côté يعني يوك les avions ياكي و même temps revoir la sécurité ام كيلحون يعني la sécurité aérienne donc اطاسي سقسيا pourquoi parce que نولا بلي les événements يعني ثلاث فرثه ماشي الحاجه يعني كصفراحن ولا نويا دي قارن باللي soi-disant Air Algérie elle est ciblée نكوني chaque fois ماذلين المشاكل اكدينين Air Algérie elle est ciblée. Moi je pense que اتصل الحوايج قلان ثلا la gestion ثلا la responsabilité ثلا la formation des pilotes là aussi الاخر les conditions des avions نا est-ce que c'est des avions ذي قديمين est-ce que نكوني يعني نتاغد le matériel qui est vraiment sécurisé ناغ الحاجه يعني ذيكس كي تقارون anglais safe باش نستخدم donc يعني les mesures de sécurité باش هذا نستخدم ال matériel هاكي donc اطاسي سقسيا حياه يقلان دي يعني دي القضيه ياكي. انا حريغ ميس الشروق سلال يترأس اليوم اجتماعا وزاريا مصغرا لبحث الحلول، اربع وزراء جنرالان واربع مسؤولين رياضيين لوقف العنف بالملاعب. وكي خاصة يسد من بعد ذا شو قدران دي ال premier novembre stade premier novembre دي تيزي وزو مي قموث يعني في رحمة ربي ايبوسي دي الحاجة يعني يكسخل عن الطاسي مذا تابع عن le football نا وتابعنا على ال football خاطر c'est vraiment هذه الحاجة qui a choqué tout le monde. ام كان joueur ديال سيدي يلعب c'est vrai هذه يلعب dans championnat algérien après يوك le succès ني ولا l'équipe nationale. Nationale، تشرف le football africain، le football arabe، ومن بعد نولي un joueur يعني ديوسان comme invité ثمورثيك، يعني ذي يروح هكا il va perdre sa vie comme ça pour un match de football. يعني ça a choqué tout le monde، خاصة وقاعد يتبعن ال football. وفهمنا راه امك on peut يعني نزمر نسكشم des يعني des moyens كاكين وثنت. Je pense c'est زرغار ما زورون ذو الزال une pièce، donc c'est très grave. Il est mort، il a perdu sa vie alors qu'on sait c'est un jeune joueur، il a plein d'avenir يعني زداثس. Donc je pense que la réaction ياكي، la réaction de مس اللي دينان باللي يجمع اسميس le ministre de la Jeunesse et des Sports، le ministre de la Justice، le ministre de l'Intérieur وكذا يعني ويقد يعنان le football pour essayer de stopper la violence ياكي. الى قدرني باللي ماشي c'est pas seulement un acte، الى نولي la culture، تسمى الثقافه قلان دي les stades. Est-ce que vraiment نكوني نسعى الثقافه يقبلن l'esprit sportif، خاصه ديالين des matchs derby وعريث؟ Est-ce que on peut accepter l'équipe ناخ زعما تخسر دا شويه ضران دي تيزي وزوم تخسر la JSK contre l'équipe النظام؟ Donc يعني نزمر، moi je pense qu'il faut attaquer le problème de ses racines et essayer de trouver une solution à long terme. خدمت ذاكي l'Anglise quand ils avaient le problème des hooligans، ils ont essayé، خدمن يعني des mesures de sécurité، خدمن des mesures باش ويقاد يخدم العنف ديال الستاد وتوغالنا راه ils seront bannis de باش هذو غالنا les stades. Donc ماشو خدمن des moyens، خدمن les caméras، خدمن دي les stades. Donc je pense qu'il faut essayer de trouver la solution à long terme، ماشي كل ما يضروا un problème، يضروا un drame، on réagit ومن بعد on oublie le long terme. Problème. نعم، معنا ناصر كانت تسقسي un jeune Algérien par exemple، انت l'enthousiasme et tout امكي دي تساوي ساندي دي اشرف كينا ازراني. ذا شو يمدنا حياة مزوروني غامد، يعني امخ نزمر نسكشم على ال stade des يعني des moyens مثلا ولا c'est quelque chose qui peut tuer. دازورون ذو الزال كي تي يعني كيسقارن الشارب يقضع يحوز قرو. Donc يعني on peut pas نزمر نقبل الشيء، خاطر نزمر نكوني c'est un peuple impulsif. يعني un match de football، on peut pas نزمر نقبل هذه اللي تقص دراما ماكي un joueur il va perdre sa vie، نزمر نقبل الشيء. Donc نكيني je pense que le problème dans les stades، c'est un problème de يعني de c'est des années que ça dure. Il faut essayer de régler le problème par rapport à l'éducation، à la التربية les jeunes، par rapport au football، par rapport à la tolérance، par rapport à l'esprit sportif، essayer de trouver داغن سي الجهة النظام des mesures de sécurité باش العبد وين يخدم من شي ماكي يعني يخلصها غالية comme on dit. صح. الخبر ويسين ناصر النحر بن غبريت أنك تفتح النار على النقابات وثنا ياسن أنتم لا تملكون أدنى المعلومات عن واقع التعليم. نزرى باللي لا تصل خلاف جالس ثلاثة نغلف ثاقين l'éducation. Il y a eu des يعني des rencontres وكذا les syndicats مقبل السمانه ياكي. نزرى باللي c'est la rentrée على دي تاسن اتصل يقارن باللي ça va être une rentrée ثحمه chaude. Les syndicats وفرحنا راه les mesures que ثنغلف ثاقي تجديد بن بريد elle a pris par rapport à l'éducation. Ils pensent باللي c'est du bricolage، باللي اتصل الحوايج qu'ils ont demandé نوهني ils ont pas été pris en considération. Donc نتولي باللي الا الفراغ يراسن غير ثنغلف ثاقي تجديد. Qui est à la tête de l'éducation et les gens qui ont ڨ sur le terrain, qui travaillent, les syndicats. Donc je pense que إلاق أدنيني بلي le secteur de l'éducation, c'est un secteur malheureusement qui a beaucoup de problèmes, qui est malade. نزمر أدنيني بلي يهلك خاطر يوكان غلاف دياسن il n'arrive pas à communiquer auprès des syndicats, on n'arrive pas à avoir une rentrée scolaire normale, on n'arrive pas à avoir une année scolaire qui est normale. Chaque fois تيلين المشاكل, chaque fois les élèves ناغ يعني ils passent des semaines, les grèves et tout ça. Donc il y a un vrai malaise dans le secteur أڨي. Il faut que le secteur أڨي il soit pris en considération. إلاق الفني أذ يبنو في الصحة في الساس ونزمير أنسعو une politique. Le problème ذاغن تناصر سمحية, le problème, les programmes ذاغن programmes trop chargés. تفض سلمى هذه تزال هذه تسال صدفير الوقت باش هذه يزمر هذه فاك ال programme. Il est dépassé بصح. Moi je pense, حياة, je ne peux pas avoir meilleur exemple que كميني قلان ديال l'éducation زيك. Donc je pense que يعني الشيخ ذي ثمورث il est dépassé par le nombre des élèves داخل la classe. Ça veut dire il a un challenge باش هذه يعني il va prendre en considération chaque élève et des fois les capacités. وسمحنا راه خاطر normalement une classe moyenne, c'est une classe de maximum de 20 élèves, ماشي 39 نا 40 نا 45. الشيخ il est dépassé, il est dépassé. On lui donne pas de moyens, on lui dit اسنيني نخدم سي الامكانيات كي تسعيد. Donc انت il sent la pression ياكي من بعد elle affecte le rendement الشيخ de la classe. C'est pour ça que je pense que le problème, ce n'est pas ماشي ذا بدل يعني la loi, les règles نغاسميس, ولكن il faut essayer de voir, de traiter le problème خاطر ذواكي الساس تمورا. Si on n'a pas un système éducatif يصحان qui marche avec الوقت اللي نتعيشي ثورا, avec l'évolution de notre temps, malheureusement on va fabriquer des générations يعني, comme on dit, formées pour déformer. كاين je pense داغ ناصر ماشي العيب موث سندار الحاجه العيب موث قضارة تاع المض لا. Normalement داوين des personnes سي l'étranger وحسا غير سندار ناوين خدمن des stages خدمن ذوالينا مكان تبعن la méthode نسن, mais sinon كاكا انا نتصبو كان. Bien sûr انا نتصبو نعم. حياة l'éducation ذا الساس تمورث ذا الساس تمورث تسوالي ضيوك ثيمورا النظام كي يتقدمهن روحن يعني ils ont روحنا رزداث parce que فهمن قوم زوارو, ils avaient une stratégie باللي ثامورث وزمير دارا تروح رزداث وزميرات اللي ثقوى وزميرا نخدم الجيل يسعان يحملن ثامورثيس يخدمن ثامورثيس لو كانوا نخدم راه ازال l'éducation. صح انا حل وغالم ذاكي ذي الشروق هذا في الاخبار les diplomates كي سنسرحن ذي كاو نعم ناصر. وكي كان نهضرت في سولت مع حياة ناند ذاكي باللي المعاناة نسن وكذا ذاكي les diplomates سرحن. Bon الحمد لله وكذا كي سرحنا سن ولا les familles سن ولا الراون سن ند بلي 28 شهر, plus de 2 ans, يعني ماشي الحاجه يسهلن. و même temps يعني نصوض الرحمه وكذا ال consul موثن وكذا l'autre diplomate يعني نصوض الرحمه les familles نسن. ويعني الحمد لله وكذا كي يديو غالن. نعم الخبر نظن كاين le titre, c'est-à-dire يما يبيد سقوط الطائرات يرعب الجزائريين. إيه ذو قيمدن يعني عمد التص ومقاذي نهضر حياة وقاذي ils ont l'habitude تاوين Air Algérie. نكيني j'ai eu des exemples هضرا كي السنه des gens يعني حملن Air Algérie فغان يعني حملن اضروح عندي la compagnie نسن تمورث نسن ولكن نتوالي ذا شيء ضرون les accidents ياكي يضرون يقدران surtout les mois qui passés. يعني تص les familles خلعان انك ديال دين كونيا on n'est pas sûr باللي من بوي l'avion كي Air. Algérie يعني on est sécure, on est sécurisé, parce que est-ce que l'état des avions, c'est يعني c'est des, alors que on avait pas, on avait يعني تمورتنا on avait les meilleurs pilotes, parmi les meilleurs pilotes du monde, et les pilotes نّاغ ils étaient formés, يعني formés يعني المستوى العالي. Jamais Air Algérie elle avait يعني dès les années 80, les années, on n'avait pas des accidents successifs. زمان تيلي الحاجه, toutes les grandes compagnies سعون des problèmes, ولكن ماذي ليا كي successifs ثلاث فرثه كاع يكشمن هذا بدو نسقسيين هذا يبدو الشك هذا يبدو يمكنني ولا غطاس les familles ناند باللي يعني وسعنا لا منثوره باش نروح انا فواياجين وكذا la compagnie تمورتنا Air Algérie. وكي يعني c'est quelque chose de très grave par rapport à la compagnie, parce que y a beaucoup de familles qui vivent dans cette compagnie. ولكن نهني داغن الا خدم النزل ويقاد الجزائريين, خاصه الجزائريين تعيشن ذي برا. Des fois, malheureusement, y a pas le sens باللي لا يعني تكنس القيمه comme client, la culture de يعني de باش تنعامل مليح. Donc alors que maintenant ils ont يعني سعى ال choix وياض سعى ال choix زعما هذا وين d'autres compagnies. الى قتلي une enquête par rapport ذا شيء ضرون داخليس ذا شو les responsabilités ويقاد تيحكمن باش اتيلي يعني une vision عند تلحو la compagnie ياكي. نو يسا نصل المشكل les retards, donc. Les retards داغن. نعم, نروح غميس الفجر ذاك يهضر أن سوناطراك تحقق 18 اكتشافا جديدا لآبار النفط والغاز بجنوب البلاد في 2014. نعم, وكي حياة ذا شو يديوسن البالي ومي نسلا طاس كل 3 شهور من دينين ويقذ يعني قلنا دي قرو لا سوناطراك نا de l'énergie نتمورثنا اكدينين 3 شهور اكدينين ثاني قريب هذيك فول البترول مازال شويه. 3 mois après اكدينين الحمد لله نكتشف 18 حقل. يعني وزري غارة est-ce que c'est une politique pour ذا الحاجه العب نس الشعب نكون الحمد لله ثمورثنا نزرى باللي تسعى الخيرات ذي الحاجة يلهان مذوالين من ولي كي سونا تراك ثوفا يعني des d'autres gisements. ولكن اسقسي حياة, est-ce que les gisements ياكي, est-ce que الخيرات ياكي ذا الخيرات يروحن روكذو ذا الجزائر ذا الخيرات يخدمن ثمورثنا نغ malheureusement ذا الخيرات ذي لين ذا النقمة في ثمورثنا يعني ماشي ذا الحاجة راديا وين الخير. نكون نتمنى ان شاء الله المسؤولين كي قال لنا فوق روت مورثنا فوزافو اضخم من شويه ادينين باللي ثمورثنا الساعه يعني une richesse que beaucoup de pays, يعني des richesses que beaucoup de pays تستمورا وتسعارا ذا الوقت باش نستخدم les richesses اكي باش نبنو ثمورثنا نفك القيمه يوقذوذ اسنفك يعني الحق باش يعني هذه يستحق ذا الولاد نتسانس الخيرة ثاقي. وان شاء الله c'est une يعني c'est des ذي الحاجه تسمى qui va nous pousser باش نروح ذات ماشي باش نغال ردفير. ردفير نعم. وغال نهضر ذي الفجر في l'avion ياكي ديغلين ناناك بلي l'avion ياكي ثرسان ثرس دي تامنراست. نعم, juste elle a décollé يعني 3 دقائق. C'est une يعني c'est un avion cargo, cargo ukrainien. يعني il avait du matériel اين يعني le matériel, tout ce qui est pétrolier et tout. L'avion qui tout c'est Prestwick, Glasgow Prestwick ذاكي دي ال Royaume-Uni. ومن بعد elle a décollé سي تامنراست واحد 3 minutes après ils ont perdu le contrôle l'avion ياكي. ومن بعد نوالا donc ثغلي ذينا الجهاني يوكل les sept membres de l'équipage نيموثن, six Ukrainiens يون c'est un Russe. يعني نتولي باللي امكن مدني حياه les événements successifs الصح ذاكي. Bon, c'est un avion يعني étranger, ماشي c'est pas un avion يعني Air Algérie. ولكن يعني ça fait. العباد وغالا خاصة avion étranger، ولكن ثغلي ذي ثمورتنا اثني يكشم الخوف، اثني يكشم الشك. ايه شو تبغى نروح البلاد. ناناك من المنتظر انعقاده الاسبوع الجاري، ابعاد بالخدم اهم نقطة في جدول اعمال المكتب السياسي. وكاين يعني كبر اللي فعلا نزرب اللي بالخادم يكسيث مسبوت في لقاء نوالا بلي الطاس، يعني ويقاد يتبع عن تسلسل دي ثمورتنا، يعني تعجبنا مك ننا وفهمنا راه مك مسبوت في اللقاء يكس بالخادم كي قلان يعني المستشار الناس ولا يعني يخدم كي سطاس. donc وفهمنا راه امك est-ce que يعني اطاس دينا est-ce que ذا مسبوت في لقاء نتا qui prend les décisions نغ العباد فيريس qui prend ses décisions. نزرا كان ناصر انت كسنت donc يغالا المستشار، c'est-à-dire n'est pas وزير دولة، معناه ذا كسنت c'est ال FLN. c'est ال FLN صح، ال FLN تسمى الحياة السياسية ينس اللي يعني un point d'interrogation. نوالا طاس ذي ثمورتنا comment يعني سخدام من الغاشي les utilisent dans des يعني هكا des années، ومن بعد quand ils ont plus besoin d'eux هذه سهل ربي في الله. نزرى باللي سعداني الا ويمسفهم راه وكتب بالخادم، خاطر بالخادم يغال يبغى يغال ذا قرو اللي فعلا وسعداني يقبل لا شياكي، ويزمر الحال يعني انت يستخدم يعني النفوذ الناس باش بالخادم هذه فارسي وكذا اللي فعلا. وغالن ذاك يهضر لنا في les diplomates ني ثاقي la photo ال consul ني في رحمة ربي كموثن إيه سيننا ذاك. دي سرحن الى قدر ان حياتي يعني ونفهم راه نكوني ايغر يعني وكذا ديو غالن. bon الحمد لله هو غالن سرس ناس des survêtements algériens. ثلاث والدي liberté normalement. Donc on n'a pas يعني نفهم راه يغر pourquoi ils ont يعني ils ont fait ce choix. الارض العجوبات. نروح الوطن، ناناك les membres de l'équipage périssent dans le crash، ويجين في l'avion l'Ukraine غالين. نعم، بلي c'est un équipage سبعة إمذانن، donc إلا six Ukrainiens و même temps إلا يون داك سن ذا روسي، وكذا كي روحنا روحنا الجهة المالابو la Guinée pour prendre يعني ال matériel pétrolier. مد مي يدقلعن سي تمن راست واحد 3 دقائق، la tour de contrôle elle a perdu يعني ال contact كيدسن، و malheureusement يعني نولا ذا شو قدران l'avion كي ثغلي ذي الجواهني تمن راست، ويوكو كذا إقلان داخليس مكيد سبعة موثن. نروح الى الاخبار نظن انك insuffisance rénale en Algérie، le calvaire au quotidien. calvaire quotidien اللي ربي كيتسن حياة ماشي الحاجة يعني. وكي خدمن l'hémodialyse. Voilà، يعني il de le plus de 20 000 insuffisants rénaux récents en Algérie، يعني c'est un chiffre مقار مليح. 20000 دي جديد. دي جديد كان ماشي sans compter وكذا كان يعني قلنا déclarés. Donc الى قدرني باللي يعني يمكن نهضر في le système de santé نا، c'est un système qui est en panne، c'est un système يعني يقهلكن malheureusement. طاس يدي نان يدي قارن باللي les machines كي خاصة surtout نوهني حوايج نتن des fois لان ويقد يخدم trois fois par semaine يعني dialysation، ومن بعد انت ولي يعني des fois تفن les machines en panne، des fois يعني l'hygiène، c'est très important l'hygiène، خاصة دي الأمراض إلا يتيلي يعني les hôpitaux sont pas proprement، يعني الحاجة النظافة c'est négligé. Donc الى قدني باللي ال secteur de la santé دي ثمورث. C'est un secteur حياة il est يعني dépassé par le temps. C'est un secteur qui ne répond pas par rapport aux besoins de la population تمورث. الى قضيه اللي يعني ماشي l'investissement، بالك الى l'investissement، ولكن le résultat par rapport à l'investissement, c'est un résultat qui يعني مشطوح مليح مليح. ونسعى de grands hôpitaux, on n'a pas construit يعني de grands hôpitaux. Les soins de proximité كاين الغاشي مساكين sont pas obligés ad ruḥen des kilomètres, des kilomètres، خاصة من يكتعانين يعني ال problème l'insuffisance rénale. Donc يوكد المشقة يوكي، donc il faut vraiment الا قاتلي. يعني تسفرين des fois تفنارا تروحوا نامي les centres اكي وتفنارا. Bien sûr، خاطر c'est des centres تنتفض كان تيلين dans des grandes villes، تيلين كان dans des grandes villes لان مساكت وكان يهلكن بعثيت مليح. Donc باش هادي الحق déjà عند ال centre عند يخدم اسميس يعني اسميس pour prendre ses soins ينس اتفض مسكين déjà il est épuisé, il est épuisé. Donc الا قد خممنا في الامور كي الا قد une politique pour essayer de prendre en charge كاع les problèmes qui se posent، ويعني الا قنبدل الثقافه، يعني la culture. ناصر، في la santé en général كاين غير كانك تسقسي est-ce que وتوالي ضرب بلي ماشي حاشا les hôpitaux خصوصا même les quelques médecins، وتقرا les médecins, quelques médecins, quelques infirmiers ou infirmières، حاشا سمعنا سعنا وتربنا هكا وسعنا l'amour نين الخدمه نسن نغ وتحبينا نغ ماشي ذا زعما ادعيونني ون non خدمن هكاكي comme médecin نغ comme infirmier، حاشا في دري من كان. احيانا تقدر بلي malheureusement مانا في des médecins qui font les trafics d'organes, qui font خدم يعني الحوايج ديال les cliniques. هذه سيدي يخدم dans un hôpital, il va saboter، هذه saboter la machine ني، السكانير ني، اي غير باش تيشجع les patients روحنا la clinique privée. يعني ما تولي la médecin يبوظ ال niveau ياكي، c'est pas la médecine, c'est plus la médecine. ماشي كان دواكي لان par exemple لان طاسي قارن بلي ما تروحوا l'hôpital, l'infirmière demande كاش حاجه وتخدمها لها. تخدمها لها. باش ماشي دا خدامه. ماشي يوكد نقرا يوك خاطر الحمد لله العباد، ولكن لا la culture كي حياه والعباد تص مد نهضر كي quand on a traité le sujet des hôpitaux سميت تمثلت تزمرت ثمورتنا الصحه التصيغ ديالنا باللي خاصه يعني قارن l'infirmière ناع l'infirmier لو كانوا استوي دار الماكله لو كان يعني صافي la brosse. La brosse مكدنا و il va pas s'occuper de يعني du parent ناع ال malade يثبوض ديالنا. C'est malheureusement يعني c'est très malheureux, c'est très malheureux. زميرا نقبل الشيء نوغال يعني un infirmier باش يخدم الخدمه ينس الا قص يعني les cadeaux، الا قص الماكله ننتظر كيني اني غامد الثقافه ياكي لا نبدلها حياه. C'est toute une culture qu'il faut essayer de changer. ونزمير نكمل لك كي خاطر ما on n'est pas en train ماشي الحاجه راه نتولي زعما y a des résultats positifs غادي تبان sur le terrain. واد نقال الحمد لله ثمورتنا غير ترحوا الخير، ترحوا الزدات لا تتصل حوايج يقلهان، ولكن نتولي le contraire. نروح Liberté. Après une nuit de transit à Paris, la dépouille d'Ebossé est arrivée au Cameroun. Recueillement dans le calme et la dignité à Douala. يرحم ربي الكاميرون، يعني هذه اللي نشوكين خاصة وكذا la famille ناس يعني فهمنا راه ما كان joueur هذه يروح هذه يلعب دي ثمورة النظام. C'est un jeune joueur يسعى l'avenir زدافس. يعني انت même يهضر مي قال يعني في ند بلي حمل الجزائر يحمل la JSK et tout ça. D'ailleurs, il a marqué مسكين ديال الماتش ني، il a marqué, c'était la dernière danse ينس, il a fait une dernière danse. يعني ماشي الحاجة يكسوها من حياتي مدنيغ. انتوالي باللي malheureusement دي ثمورث la violence اكي، la culture de la violence ولا شي كان دي برا، même دي les stades. الثقافة ياكين العنف باش نوض نكوني يعني هذه un joueur توثض سوزرو نغ كيم دنيا avec سميس الحاجة يعني sharpe ثنغاث. C'est malheureux، c'est malheureux parce que ادنيني عندها la sécurité. Normalement chaque يعني يون spectateur هذه يروح هذه يولي الماتش تحوسن هذا ولي الموسعاره، يعني الحاجة dangereuse تيسكشم كم كي قدر هذه الكاياكي. نعم، d'ailleurs l'entraîneur de la JSK، il a démissionné. Il a été choqué، bien sûr. Voilà، ينايك la famille نس وقبلنا parce que c'est un étranger. ناك la famille نس ناس الا قد تكشمض وتغيما ديالنا. هذا الصح، هذا الصح. C'est vraiment malheureux. Bien sûr، c'est malheureux. يا الناس حياة surtout l'esprit ني ديوسان ديال la Coupe du monde. الحمد لله يعني ديال البرازيل خاص les supporters يروحن، y avait pas يعني de grands incendies، ولاش المشاكل لاكين، ils se sont bien comportés وكذا يروحنا ديالنا، à part des petits incidents يقدران، ولكن يعني l'image elle était positive يعني. صح، surtout y a eu نوالا بلي les images عطاس les supporters ما يروحن. لانه d'autres كان une image positive d'un Algérien يعني. Voilà، contre la violence، ونوالا باللي les Algériens لانه les Sud-Coréens لان تسمى يخدم يعني تفوتين ensemble et tout ça. Donc انت ولي ماذا يعني c'est un drame وكين زمرا دنيني، c'est un drame يقدر يعني c'est grave. انا حنولي la photo تبغي ولا ذا ناصر تاكي كعجبن. تعجبي تعجبي مليح، تعجبي مليح، ماشي تعجبي dans le sens positif، ولكن نفهم راه غير يعني ناس des survêtements algériens نتولي avec les baskets Nike. يعني وكذا c'est des diplomates، c'est pas des sportifs. Ils ont يعني سفران مليح 28 شهر يدن حياة ديال la captivité dans des conditions وعريث مليح مليح. Normalement l'image يعني ادس plus respectueuse que ça، وكذا c'est pas des sportifs باش ادفينين avec des survêtements. نعم، انا حل l'horizon. Le tourisme en Algérie, construire une offre pour valoriser les atouts. نهضرت في اللاسة حياة يعني quelques semaines avant ديال المغاربية تزارت باللي le tourisme ديال الجزائر يعني c'est un tourisme malheureusement qui est quasi nul يعني و qui n'existe pas. ذا الصح ثمورثنا تسعى les capacités حياة، تسعى يعني la côte، تسعى ايذورار، تسعى الصحراء تمنراست تيقلان parmi les يعني les مكسقارن تمنات qui étaient visitées. غردايا، غردايا c'était une région qui était très visitée من قبل كاع المشاكل هاكي. انت ولي ثورة وكذا يعني تمنراست ثورة tu peux pas y aller، وزمر تروح لو كانوا تلي نهار تخدم الظنان نغ غردايا. تولي malheureusement هذا شو قدران، ça fait presque une année نهني لاندي شوال، donc le tourisme impossible. Les côtes parce que ولاش les hôtels qui sont les infrastructures، ولاش يعني des hôtels يعني قلنا par rapport الوقت اللي نتعيشي ثورة، par rapport ال touristes يقفغان le confort، la sécurité et les infrastructures، par rapport le transport داغن ماشي كان. Donc وي كذا كاع يتيك pour ما تبغي تبنو une politique de tourisme، ما تبغي ثمورثي كتسعو يعني des touristes اداس نار غورس سكول سي برا سي داخل، الى قد الى un investissement، الى قد تلي une vision، الى قد نيني كان un exemple حياة دي فرنسا l'année passée 85 millions de visiteurs، 85 مليون de touristes من فرنسا. C'était parmi les premiers pays يعني qui ont été classés. Donc ثمورثنا ذا الصح زيك يمكن je me rappelle يعني دي الوقت les années 80 elle avait des infrastructures، بالك يعني les infrastructures ني des pays européens وتنسعينا راه ام les stations de ski نتيك جدا. ناصر، نروح Le Soir d'Algérie ناك ça sent. La rentrée, éducation et enseignement supérieur, une rentrée paisible. Nana une note de la DGSN sème la confusion. Monde du travail, entre grève et calme incertain. وكي هضرت في حياة par rapport يعني ال bouillonnement يضرون entre les syndicats اذا غلا فاقي لا سميس l'éducation. نزرى باللي قريب يعني la rentrée scolaire، وتصدي قارن كي دينا الخبراء باللي la rentrée scolaire وستيليرا تسهل، c'est un bouillonnement، كل يوم يعني يطف ديال يسميس la vision يسمى كيتولي الى قضيه الاصلاحات، donc ربي يستر ذا. امين ان شاء الله. نروح Hermès Sengaro, Info Soir. ناناك au-delà de la polémique, la fièvre afteuse. Au-delà de la polémique، نزرب باللي الهلاكه كي la fièvre afteuse، donc الطاس qui يعني qui a touché سميس وكذيك تربين المال اللي ثمورثنا. بصح les vaccins ils ont يعني شجع ناس les vaccins، ال ministre de l'agriculture et tout ça، ولكن التصوي قاد ils n'ont pas eu de vaccin. التصوي قاد وسند ذا ils ont détruit الاخر المال نسن، ومن بعد قيما بلا يعني المال، و c'est pas facile parce que تص وقاد تعيشين سشيني، donc الى قد ان شاء الله يا ربي هذه سوف على الهلاكه، خاصه فلاحن وقاد المدخول نسن ذا الشيء كي يكسعان المال surtout. C'est important pour نروح الخبر رانكارو انفاكس تيزي وزو ستمناط تيزي وزو لانك c'est bientôt la fête du couscous. وكيد donc ذا الحاجه يقلهن ثمنات القبايل، نكوني tout ce qui touche la culture يعني تمازيغ berbère سنفك ان شاء الله ازال on va lui donner de l'importance. Donc نهضر la dernière fois مي قلنا يعني سميس la fête des bijoux ثياني tout ça، نهضر il y avait une سميس la fête du miel ذي بوزكان، الجهه بوزكان، ثيك التاكي تيزي وزو la fête couscous. Surtout تيزي وزو ثمناطق توسنن. سكسو ذا الصح سكسو، وكل يعني كل جهه مي يتخدم ذا الحاجه يقلهان وكيد التراث نا، c'est notre culture، c'est يعني ذا الحاجه يقلهان باش هكا كيما ذا مليلا اسخدم النازل، وان شاء الله تعرضينا كاش كسكس حياه. ان شاء الله. يعطيك الصحه ناصر، بارك الله فيك في طاغوريه كينك او اذا كي غادي توالينا ودريني نروح نولي les caricatures ودنوغال الغرون. ايثما يستما سواقي نبوضر ثقارا النوفال ناغ بوساكي ونديريني، يعطيكم الصحة مثقيم من يدنا جاغاون لهنا غير تيمليليت ان شاء الله.